سلام نملا علم بمختفي شنقرتي كساد فقرو نيوز قدده بمختفي شنقرتي غيرو اب كسادا يقدام نبادي سابات خير زلخا كاب كراي تاملطن تباهيلو كرا بلصغنا ايتملطن يلوم دكتور دروصين غير بموتي ኤሊሜንቾ ሜክሲኮ ተሐሚሳ ሜክሲኮ በየቦታው እያነደደች ነው ግልጋሎት ፓስፖርት ደዋቢሉ ፓስፖርት ማህተት ወቢሉ እዚያውን ካለ ዘዘናቁን ዘምሩን ቪዲዮ ተዘመጽልኩ ደቅኖ ክሳብ ወዳት 50 ጽሎ አብሽሩ بزبصح بدل زي حزن يلن فتحين مدلاي زخدته منقد دما زي تحقوس يلن ገንዘብ ከዛረብ እንከሎ ፍትሕን ሓቅን ትምይብል ዝባሃል ምስላ ወለድና ብግብሪ ብፍጥነት ይጋዓዝ ከም ዘሎ ኣብዘውን ሪእለኹ ማለት እዩ እዛ ብላዕል ትሪዋ ዘለኹም ሓፍትና ትግስት ኣየነው ትባሃል ትግስት ማለት ግን ሽም ጥራሕ ደይኮነ ግብሪ እውን እዩ ከም ሃገራ ፍቅሪ ምዛውዝ ዘሎ ምስትሪ ወደለኹም ወዲ ፍቅሪ ጀመረት ፍቅሪ ምስ ጀመረት ግን እዚ ወዲ ተባዕታይ እዚ በብእዋኑ በብዕለቱ ማለት እዩ ኣብ ልዕሊ ዛጓል ኣንስተይቲ እዚኣ ከበድቲ ዝበሃሉ በደላት ምፍፃም ጀመረ እቲ ካብቶም በደላት ሓደ ክነግረኩም ንዛጓል ኣንስተይቲ እዚኣ بمختفي شغورت غيرو اب كسادا يقدا مالتيو ازون فقريو بتوسخ دما زتريو زلخم كابتي ذات صحفتي كافتان يفلما كسابتا موداتا مالتيو اب لعلي خبدا زبصحلا غودات مالتي زي دما بمختفي شغورتي شمقط كصواع سلازي للخم بمختفي شغورت غيرو بقددا مالتيو ازون كاي اكل بتوسخي ازون فقري بتوسخي اب ايدان اب كالك فلا اكلاتاون مقداد قصله مالتيو ازون فقري دق انستيو معرخ اندي اكل بدوتا تسكيمن كم زخدا كرينا مالتي ازون فتحي زخدته منقد دما خنغركم اذا قال انا سيت زيا እዚ ኩሉ በደላት እዚ ኩሉ አካላዊ ስናምራውን ጉዳት ምስበጽሐና በሕክምና መስከረት እዚ ወደ ተባዕታይ እዚ ናይ መኪና ሓደጋ ገጢምዋ ኸብል ንቤተሰቡን ንመቅረቡን ከም ዝነገሮም ዝንገር بتوسخ دما زغولان سيتيا زخول بدل مسبصحا ناب حقي كيقرب دما ناي بعلو قالاتن كاب بيتسبان كاب بعلون كبرت مفرحاتن سلاز بصحا زغولان سيتيا ناب حقي نخي يقرب تقطبت بزي مخنيات دما حجون مسو قصلت دحري اوانات جن ناب حقي مسقربتو ناب حقي قريب دما ب 30000 بر كاب بوحس وصي مالتي اذا راح ياكل زغولان سيتيا مسفتحو دما ناب لعلي انا بلعل بيتسبان ناي مقتالن ناي خالوت مفرحاتن مس بصحه حجون اي كغدفنن بمبال ناب حقي خطقربو فتنت مالتي بزي مخنيات دما زي تغبر خنكي معتبي كبطس يلوم معتبه ميبطسو ازون اي اخلن زاغولان سيت زيا مسو ركب خغبر يه بحصيرو فقري كقصل كابو كفل ايدلن بمبال نتي نفتحي على شا تغعزد نفتحي على شا دما كبار دار كساب اديس ابابا فقوده غدناتاتن بصامن بطميتن تنكراتيتا اب موداتا دما نزي ود تبعتاي زي ناب حقي اقربتو مالتيو ناب حق مسقربه دما 8 عامت سنه كفردلو وسينا مالتي غيرم تاريخي باي ذا واي زو تاريخ زي نازي اوصين باي ليوصن بطعمي بزح تاريخ للونا غلات حمل لوا يفلط يعني فقري تبالتلوسي نحنا بمزباط بمصراف إيل مسلنا جن السياقوني مزحتنا دك توعتيو كلنا ولا أينكون جن مزحتنا دك توعتيو لأفكارتنا وي لتفكرنا وي نحنا نفكر ولا نسيتي إنه هو خبري بصرفي وي بمزباط إيه هو نيت خبري كون للو سلازي بزح تاريخ يسمعي أنا بزح عن التاريخ بتعمي إلى حزن دك أنستيو أحواتنا تعيك بالدلي أنا هم كيب مالتيو السخن مجمريا لوعلق ندحر لي يكون خوينو مجمريا ما بصور ما نفسخن فتوى إلو نعم نفسخن فتوى است مجمريا نفسخن فتوى ما بدحريو لا آخر لخون ودي خن تمارس دحنا نفسخن فتوى خن مالتي قرمي نفسخن سين خالي سر أي تفتوى إلو الآن نا استي أو كومنت استي ننجاجر اللوزي أجندا غير نازي ننجاجر اللو لفتقط الفيديو نخط همي وعلها بركواي سلام همين زي مسك زيتي ليكا نشتن وني يوسدو ايش طلع لك تعقلنا لنا زي ايش انا زيت كوين انا ودعنا ايش ولا تاك ولا يا غني اللي بالزوتي أنا زي صرا أنت ما صرا ليه بالحكي تكون بكا
زين زيت زين مكارايت كونانيون تشاو بايزو بتاعمي مولي مال بتاعمي غوز تواساي بتاعمي غوز كوميدياني بتاعمي مولي حويكا بزح نغيرنا نصبودنا لفتلص الفيديو نخدش ደረጃ እጅግ በጣም የሚፈራው እጽ አዘዋዋሪ ኤልሜንቾ ከሰሞኑ መገደሉ ይታወቃል። ታዲያ በዚህ ምክንያት እንግዲህ ሜክሲኮ በየቦታው እየነደደች ነው። እንግዲህ የኤልሜንቾ ቡድን ብዙ መሳሪያና በጣም ብዙ ብር ስላላቸው የከተማው ሰው እጅግ በጣም ነው የሚፈራቸው። የመንግስት አካል ፖለቲከኛ ባለሀብት የፈለጉትን የመግደል አቅም ስላላቸው የሜክሲኮ መንግስት ራሱ አይቶ እንዳላየ ነው ዝም የሚለው። የአሜሪካ መንግስትም ኤልሜንቾ ላገኘ ያለበትን ለጠቆመኝ ሰው 15 ሚሊዮን ዶላር እሰጣለሁ ብላ ነበር። ታዲያ የኤልሜንቾ ቡድን እንግዲህ በዓለም አቀፍ ደረጃ እጅግ በጣም ግዙፍ የሆነ ሰራዊት ያለውና በስትራቴጂ የታጠቀ ቡድን ነው ማለት ነው። ታዲያ ኤልሜንቾ ቢሞትም የሱ ደጋፊዎች ሜክሲኮን ወደ ቀጥተኛ ጦርነት ነው ያስገባት ማለት ነው። እዚህ ጋር ቪዲዮ አታች ባደርግ ቲክቶክ ሊዘጋቢ ስለሚችል ሜክሲኮ ብላችሁ ሰርች አድርጋችሁ የቡድኖቹን ጨካኝነት ዘጋ ማየት ትችላላችሁ። በጣም ይልገርም ታይል ልርዳ አለሁ አነ ካውዚ لود سبسي سلام هنديناي خملديو ال ردالو نا تو اغرغر او بيننا طرحام لي خوننا عالم ملو تحميسه حمللا تا معلتي نفلطا مكسيكو لوعلا حمس مس حمللا يا تردينا زرو زرو او عالم ملو لنا خلاتنا صلوت نغبر بسلام اب سلام نخنبر مالتي دقنو لفتو الغصل نحلف او تግራይ لقرنا من اسي بكاريتات مريت نبهولنا يبلنا لحبوني اديس አበባ ልخركم ገዲፍኩምና ተሞለሱን ዑመር የተቀበሉ ይሉለስቲ حبيرنا نراي እሺ ከዚህ ካብ ትግራይ ለአዲስ አበባ ወይ ብላ ተፈላላይ ዓዲ ልወጣኹም ማለት ደቂ ዓበይቲ ብድሕሪኹም ዙ ፀሓይ ለኾነ ሰው ዙ ቤብ ለኾነ መንግስትና ማለት እዩ ታም ይገርላክ ንግረኩም ያ ኩልኩም ትመለሱ ዋይኹም መጀመሪያ ታይገርና መስሉ ለኹል ሰብ ከከራዕተ ሚትካሪ ለመስርሕ ቦታ حريف أقطر بلهم كخطر بيت كاري لخلهم لمنوركم لنا تاي خطر بيت كاري خطر سلام كده خطر بيت كاري كنا بريق لنا اللهم يعلن تعفينا أيرسينا كل موتهم بلهم نقرنا رحم يخوني يسوع هالجزء يوم يدع تك يدع بالغير رحم هو ترى قبل يعلمنا قرنا وجهه يكرت زع كل ترى يدع كأو أمزونا رسل قال صح يكرت زع أمانة قال مش حاسم على زونا رسل رحم ينقل زع عليه لك عند الله شو لهم يوانا أصلنا خالي نقبل من هذا بقى شيء ترى زعيم مالتي كاصر عليهم بدحريت غيرمنا لكل سب نا انترنت نا دمصي عمتاو عند ميسل مالتي مليئونا اي حرف فقر زعيم كاوتا غيرم سكم لزم سوسنيات سوسللو مالتي نا سيجارا نغزعنا سوسللو كويت جانو معلتاو سي كحد كيلو ጫት مس سيجارو مس كوكو مس ماي غلغل لكم يفتحوا له بقى وزرها يزعلم بقى حي زعت حق زغل تكتر زعلم ازسا كاو بزعانا مغي تهايلو واي بزعام مغي ما من لچنا ነገር የለ قرسي مسح درا أبدس لكم هتين أبدس لكم بهلا مجا دراش تولع تخليهم بنزعي نكو عصفهم وزقارهم يلا كازو صحي لخون من جيكس مالتي أنا رك عبيتها تقرأ وطهم مالتي تملس رغوي تملس رغوي زي حنت حصر حطه يا ده حر طريفنا با همز با قيتولو كملس يلو لا كومنتي صحف يملس له لا كومنتي صحف ايش دقنو لفت قصال نغد باسبورت تقاريصو يبلو حبيرنا نراي قالوا إيميغريشن زي قلنا جنفر مقالة باسبورت ما هبت توبيلو أبزر سهم تتواصل اللي تفلت أوان سرحوا الدو هم نبلا بمحبار لدنبنيا تاتو بسلكي SMS مسمر حواريتا هم لهم كليتو أوا هم تسمعنا يو باسبورت ما هب دو أبيلو إنيو خلاتنا للسلام نزمر يلبن لافتو القصل نخد أولات كأرقات اللوا أولات إرقان كجمرن تلا لريوم حموش تملكتا قدامي فلتر ميك اب ارتم غار مستيات مراي دوي بلا طلاي كانتيل يواو مخمبيا موسو مسفاي جمرا سالساي حميت يوترا امرعا او تسكار او قوري ولا لا ساعه محمد رواعي مستواينا من قد لخدا او جنبار حزبي كوفي لانشنت مشان تجميرا نوزي اصنع حل حمشاي رجع ميتان واشتغل مش مغار تجميرا سكيت غالكاي نغطل شي وقع خيوم وين دقنا دلاي هاي الغيوم لا يوشقوا سبات بمنتهي لغا تمشقوا مصيرك ما تمشق يوم مصيرك بوجي انت فاس تمرقوا لغا شوي لباساجة شويات باساجة بوزوزن يباساجة أباساجة نباساجة وجي ناوصانا وجن وجي تهالي وجي مكاوي خمس يافت الغطل نخد جنرال تادس ورده للنانيو سمعنا تقرأي قديم زول قداي حقي قداي بيفرد ودما قداي بور مرزا يكونن
ፖለቲካዊ ምክንያት እዩ ንኻሊ ኩናት መበገሲ ከይኸውን ድማ ፖለቲካዊ ፍታሕ የድል ኢሎም ፕሬዚዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ላላ ወሰናት ትግራይ ክኽበሩን ክምለሱን ይግባእ ዝበሎ ጀነራል ታደሰ ዝኾነ ፈላላይ ይሃሊ ኣብ ጉዳይ ዓድን ህዝብን ሓደ ምዃን ንኩሎም መንገድታት መፍትሒ ኢሎም ዓድን ህዝብን ዝጎድእ በዚ ይኹን ብኻሊእ ወገን ክፍንደ ዘኽእል ተፃወደ ፈንጂ እዩ ዘሎ ከይፍንጅር ክመክን ምግባር ድማ የድሊ ንሓዲኡ ጎዲኡ ንሓዲኡ ዘድሕን ስለ ዘይኮነ ንኩሉ እዩ ዝጎድእ እሞ ሰላማዊን ፖለቲካውን ዲፕሎማስያውን ቃልሲ ብምጥንኻር ንምፍታሕ ዝግበሩ ፃዕርታት ክጠናኸሩ ይግባእ ኢሎም ጀነራል ታደሰ ወረደ እሺ ለፍት ልቅፅል ንክደቅኖ ለኹመኛ ተኻራይ እፍሊ ለኹመኛ ተካራይ ሁላችን ውጤ ውጣ ብያለሁ ምክንያቱም ዋት ጨመረ ተከራይም ጨመረ አበቃ ይሄ ነው እኔ በዋት ልትሰቃይ እንዴ ትወጣላችሁ ብያለሁ ትወጣላችሁ በቃ ዋት ጨምሯል ማረ የታለች ሰንበቱ ላይ ሰንበቱ የታለች ማን ይነዳሽ ትንቱን ወድስቴ ማላጎታ ማን ማንጋ ተይዚ ጋር ስሚ የቤት ክራይ ጨምሯል ዋት ጨምሯል ትጨምራለች ማይቹራ ማይቹራ ናትም ማለፊም ብቻ እንደ በለይ ዘዴን ያኒ ከፈልቲ ካንሲ ከፈል ናትም ይካ ዊ ተው ጃርትቲን ለፈከስ ጨጨፍቲ ለፈሲ ጎራቤታ ጨጨፍሳ ቲና በለቶ እንጅር በቃ እንደውም ቆይ እሺ ጽንሒ አካሲ ወይ ጽንሒ እሺ ላፍቱ ዋና ናይ ሎማዓንቲ አጀንዳና ዝኾነ አዲስ አበባ ተኸደለኹም መንእሰይ ካራ ኢሉ ፀንሐኩም ይባሃል እሞ ሰሚዕና ንመለስ ደቅኖ ትግራይ ናብ ከተማ አዲስ አበባ ትኸድ ዘለኻ መንእሰይ ካብ ካራ ብልጽግና ኣይተምልጥን ኢሎም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ አዲስ አበባ ዘለኻ መንእሰይ ካብ ካራ ብልጽግና ከም ዘይተምልጥ ተረዲኻ ምስ ሰራዊትካን ህዝብኻን ክትውግን ይግበአካ ክብሉ ገሊፆም أقصى بيلهم حدقة كنات أنصار ليلكا ناب أديس أبا خيركا قداي كفان مأسرتن تخون زلها منسي تجري سدات مفتاح خمسة خوانا كتر داي قبايلهم إذا زقلت الدم على معانتي أو كتوا مغلى نبورد مرة إثيوبيا تغيهم سلفوز كادر ساعتهم الشمو دك نظرو زرو خلاتنا أديس أبا نحلو أو للنا يو نحلو خلاتنا المنبر ننبر خلاتنا نتنقق سلازي نايلو معانت بروغرام نازي مسمير دك إني أوقات سألك السابن الراخو لايك شير سبسكرايب نقارا يترسعو أبشرو